салом алейкум ҳамватанони азиз. чӣ хеле ки ҳамагон медонем ин мошини дарозро мебинед 49 нафар тобути мана ҳамватанони мо аз Русия 15 июн сафар ба Тоҷикистон кардан. сабри ҷамил ба наздикони онҳо ва нафароне ки дар ин равон кардани ин маитҳо, ин фавтидагон хизмат кардан. худованд аз шумо розӣ бошад. раҳмати бузург ба шумо ҳамватаноне ки дастгирӣ кардед. ای هم نفسان ملتم افگار شده است، ای بی دیگران به گردنش بار شده است. ای هموطنان سنگ غضب را شکنید، خاک وطنم زی مرده بیزار شده است. دوستان محترم، هموطنان محترم، همه ما صاحب وطنیم، اما با سبب‌های اویلوی، با سبب‌های گوناگون، با سبب‌های زیاد در دیگر دولت‌ها زندگی داریم. دلی ما در وطن است، مهر ما در وطن است. ما خود را به وطن تصور کرده نمی‌توانیم. ما آبادانی وطن را می‌خواهیم. روزهای اخیر می‌بینیم که تابوت‌های زیاد به تاجیکستان می‌روند، اما هر یک انسانی که دل دارد او را بی‌طرف بودن نمی‌تواند. وطن ما رو بینید که چقدر طبیعت زیبا دارد، چقدر آب‌های مصفا دارد، چقدر بویگری‌های زیاد دارد. اما بسیار می‌خواهیم که همین مهاجران را، همین نفرانی که در دیگر دولت‌ها زندگانی دارند دعوت به وطن شوند. آنها را دستگیری باید کرد. تا بکی مردم تاجیک در بدر و سرگردان در دیگر دولت‌ها گردد. تا بکی هستند، در همه دولت‌ها مهاجران هستند، زیاد هستند. اما باور کنید مهاجران تاجیک ما در زیاد دولت‌ها اذیت می‌کشند. آنها نهایت اذیت می‌کشند که بینید تابوت‌های آنها برده می‌شوند. شما بینید، هر روز میبینید در اینترنت یگان دولتی همسایه ما، یگان دولت‌های گرد و اطراف همه خیل شماره تابوت زیاد میرود. من شخصا ندیدم، دیدم تابوت میبرن اما بچونی شماره نه. برای این از شما راهبران وزارت و اداره ها، نماینده های خلق، دپوتات ها که شما رو خلق انتخاب کرده است، با شما خلق باور دارد، شما از روی خلق نان میخورید، معاش میگیرید. بیاید در فکر خلق باشید. بیاید همین وطنی زیبایی که داریم، بهشت آسایی که داریم، تمامی بایگری رو دارد، روز تا روز آباد شده است، زیادتر آباد شود. یعنی که همین آب تاجیکستان میتواند که هزارها مهاجر رو با جای کار تأمین کند. هزارها مهاجر میتوانند که با امکانیت اگر با آنها فراهم آورد، آنها میتوانند که هزارها کارخانه ها سازند. چی کارخانه آب براری، چی کارخانه سیمنت، چی کارخانه گشت براری، چی کارخانه دیگر میتوانند. چرا آنها در دیگر دولت ها صاحبکاری کلان خوردند؟ تاجیکان ما در دیگر دولت ها میبینیم که مغازه های کلان دارند، مرکز های سودای کلان، بازارهای کلان دارند، کارگران زیاد در تگ دست آنها ملت های گوناگون کار میکنند. چرا در وطن خویش نمیتوانند؟ همین سوال بر شما، چرا نمیتوانند؟ برای چی که دستگیری نمیشوند؟ در وطنی که صاحبکاری خرد و میانه دستگیری نشود وای وطن پیش نمی رود. باید که صاحبکاری خرد و میانه رو دستگیری کردن در کار. باید که از بانک ها آنها با فایز پس پول قرض گیرن، با مهلت زیادتر پول قرض گیرن. آنها رو باید امکانیت داد. آنها رو باید که مدت 3 سال 2 سال کمیته انداز نالوگ نگیرد، انداز نگیرد، تا که آنها با پا خیزن و صاحب کاری خوب شوند، صاحب درآمدی خوب شوند، حتما اندازی دولت رو میسپارند و حتما هزارها نفر رو جای کار تأمین میکنند و میشود که صف مهاجران کم میشود. این یک پیشروی به دولت ملت ما است. این یک پیشروی به همین خلق ما است که از ورطه همین بحران اقتصادی میبرویند. همگان میدونید که چقدر مهاجران از زن تا مرد تا جوانان در هجرت هستند، عذاب زیاد میکشند، تابوت‌های آنها برده میشوند با سبب‌های گوناگون. بیایید نماینده های خلق، شما که چشم دولت هستید، شما که خلق به امید شما است، شما باید خلق رو دستگیری کنید. باید که خلق رو در داخل خلق در اومده احوال خلق رو پرسید، زندگی آنها رو پرسید و چی کمبودی دارند و چگونه هنرها دارند، چی کارها کرده میتوانند دستگیری کردن در کار. اگر ما صاحبکاران خرد و میانه رو دستگیری کنید، تمامی مقامات های دخلدار آنها رو اگر دستگیری کنند، باور کنید مدت کوتاه تاجیکستان ما دولتی پیشرفته می شود. در تاجیکستان ما دیگر مهاجرت کم می شود، مهاجر گفتنی نام کم می شود
бовар кунед, давлате ки мо дорем, боигарие ки дар давлати мо аст, агар самаранок истифода баранд, ба мардум имконият диҳанд, то ки онҳо худ заводҳо созанд, ширкатҳо созанд, фабрикаҳо созанд ва онҳоро ҳама тарафа дастгирӣ кунанд, халқу миллати мо халқи пешрафта мешавад, давлати мо пешрафта мешавад, ободии ҳаёти мо пешрафта мешавад, сарҷамии оила мешавад. биёед роҳбарони дахлдор, вазоратҳои дахлдор то ба кай тоҷик сарсону саргардон гардад, ҳамаро ба ватан овардан дар кор, сарҷам кардан дар кор, аз гуноҳи якдигар гузаштан дар кор. миллатро бояд муттаҳид кунем, дигар илоҷе надорем. миллати мо дар ҳама давлат сарсону саргардон аст. инро бояд куне ҳамагон медонанд, тамоми ҷаҳон медонад. ин як номи ҳамагонро пас мезананд. барои ҳамин бояд ки онҳо ба ватан баргардонда шаванд, дастгирӣ карда шаванд, ҳама тарафа онҳоро давлат ғамхорӣ кунад. барои ҳамин мо фақат шахсан ободии давлатро мехоҳем, ободии миллатро мехоҳем. мехоҳем ки тоҷик дар ватани хеш соҳиби кор бошад ва сарҷам дар оила бошад. саломат бошед, дар амони худованд бошед.